بسم الله الرحمن الرحيم. هي سوس جي زماني جي حقيقت آ. چئي ٿو واهه زمانا تنهنجو رنگ ڪري صفا ڇڏيو اٿئي دنگ واهه زمانا تنهنجو رنگ. سائين عرض ٿيو ته هن زماني ۾ سڏائي سياڻو. هن زماني ۾ سڏائي سياڻو نياڻي کپائي وري ڪمائي ناڻو. پير سن هجي يا ڀلي هجي ڪاڻو، جي پڇندي ته چوندو جوان ڏنو ٿماس جنگ، واهه زمانا تنهنجو رنگ ڪري صفا ڇڏيو ٿئي دنگ. عرض ٿيو ته اڳي اوطاقن ۾ ڏور ڳجهارت بيت به هلندا ها. اڳي اوطاقن ۾ ڏور ڳجهارت بيت به هلندا ها. ڪافي قصا ڪهاڻيون خان به کڻندا ها. ڏٺ پروليون ڪي ڏاها ڏيندا ها. اتي رڳو پئي هلي ڀٽاري ڀنگ. واهه زمانا تنهنجو رنگ ڪري صفا ڇڏيو ٿئي دنگ. سائين عرض ٿيو ته ڀاء ڪرڪا اڄ هر ڪو يار سڻي پيو. اڄ هر ڪو يار سڻي پيو. چغل ٻٽاڪي چمچو ڀاء کان وڌيڪ يار وڻي پيو. ڪوڙين شاهدن تي س قرآن يار کڻي پيو. اعتبار ڏئي پو به وٺي پيو ڀاڳي کان ڀنگ. واهه زمانا تنهنجو رنگ ڪري صفا ڇڏيو ٿئي دنگ. عرض ٿيو ته رڳو گلا گار هلي ٿي. عرض ٿيو ته گلا رڳو گلا گار هلي پئي. پيء پٽ، پٽ هٿان پيء کي مار ملي پئي. نونهن سس تي سلي خار پئي. تڪڙ مچائي چاچي ڪيو ٿئي تنگ. واهه زمانا تنهنجو رنگ ڪري صفا ڇڏيو ٿئي دنگ. عرض ٿيو ته ڀاء کان ڪاوڙيو ڀاء وتي ٿو. ڀاء کان ڪاوڙيو ڀاء وتي ٿو، دوست تي دوست تاڙيو داء وتي ٿو، اشراف ڪميڻي کان ساڙيو ساهه وتي ٿو، کڻي ڇو نه لاکيڻو هجي للنگ، واهه زمانا تنهنجو رنگ، ڪري صفا ڇڏيو ٿئي دنگ. عرض ٿيو ته جنهن هوٽل تي سٺو آهي بيرو. عرض ٿيو ته جنهن هوٽل تي سٺو آهي بيرو، انهي سيٺ جو وريو آهي ويرو، اتي آهي عاشقن جو گهيرو، آهي نادانن وساريو ننگ، واهه زمانا تنهنجو رنگ ڪري صفا ڇڏيو اٿئي دنگ. عرض ٿيو ته پوليس عملي ۾ به داد ڪونهي. عرض ٿيو ته پوليس عملي ۾ به داد ڪونهي، فرياديء جو وري فرياد ڪونهي، ڪي اغوا ته آزاد ڪونهي، تن جا ماء پيء ڏٺم چريا مست ملنگ، واهه زمانا تنهنجو رنگ ڪري صفا ڇڏيو ٿئي دنگ. پر ادا اڄ ڪلهه جي درزن به ڪنهن سان ڪانه رهائي آ. اڄ ڪلهه جي درزن به ڪنهن سان ڪانه رهائي آ. ڪپڙو سهانگو وري مهانگي سلائي آ. ڪن کي مليا عيد تي ته ڪن ائين ملهائي آ. پوء به سرڙي ڪپڙو هڻي ڏيندس سرنگ. واهه زمانا تنهنجو رنگ ڪري صفا ڇڏيو اٿئي دنگ. سائين عرض ٿيو ته. اڄ ڪلهه جي ڊاڪٽرن جو کڻي ڏٺم پيرو. اڄ ڪلهه جي ڊاڪٽرن جو کڻي ڏٺم پيرو. سور مٿي ۾ چوندس ابا جلي ويو اٿئي جيرو. هڻي ٻه ٽي سوئيون خود ڪندس کيرو. پوء تا وارو نه ڏيس الٽي ۽ کنگهه. واهه زمانا تنهنجو رنگ ڪري صفا ڇڏيو اٿئي دنگ. سائين عرض ٿيو ته. اڄ ڪلهه جي استادن جو به حقي ٻڌو حوال. اڄ ڪلهه جي استادن جو به حقي ٻڌو حوال. ماستر جي نظر معصوم جي کيسي ۾ رڳو چندي جو سوال. ابا اوهان جي آسري مون کولايو آ کنڌو ٻيو مون وٽ مڏي ناهي مال. باقي پگهار مان ته مس ٿيندي آ گهر جي شاپنگ. واهه زمانا تنهنجو رنگ ڪري صفا ڇڏيو ٿئي دنگ. پر سائين چوي ٿو واپڊا وارو. چوي ٿو واپڊا وارو ته مون کي ڪنڍيء وارو آهي پيارو. منهنجو ته آهي ميٽر وارن تي مارو. بجلي ٻري 500 جي ته لکندو آهيان 1000 جو انگ. واهه زمانا تنهنجو رنگ ڪري صفا ڇڏيو ٿئي دنگ. چئي ٿو ڀٽي ڪر يا تات. ڏينهن هجي توڙي رات، پرهه ڦٽي پرڀات، ويٺو سر ڳايو سارنگ، واهه زمانا تنهنجو رنگ، ڪري صفا ڇڏيو ٿئي دنگ. پر چئي ٿو اي جان محمد جاني، ڪندو مولا مهرباني، ملندو مٺو محمد مصطفيٰ نرمل نوراني، تنهنجا هلي پير چمندو پروانو پتنگ، واهه زمانا تنهنجو رنگ، واهه زمانا تنهنجو رنگ، ڪري ڇڏيو ٿئي دنگ. وري وري مهرباني سائين تمام خوبصورت سائين زماني ۽ حالتن تي ٻڌايو اهي سڀ حالتون توهان اسان وٽان گذرن پيون ڪنهن کان. ڳجهون ناهن ۽ سڀ ڪو سمجهي ٿو.